بسم اللہ الرحمن الرحیم۔ شما باز باز مہربانی کہ شما مارا گوادر ڈیجیٹل ءِ نیمگا اولی سرنا اتکے مئے کرا۔ اے باز وشی ءِ گپے کہ گوادر سٹی نیوز ءَ را کہ 2019 شما شروع کتگا، بندات کتگا، ءُ مرچی گوں قدم جنان ءَ اتکا گوادر ڈیجیٹل ءِ شکل ءَ۔ ما امید کناں کہ شما ساریا ہم ہما علاقائی خبر، علاقائی ایشوز غیر جانبدارانہ طریقہ ءَ دیما برتگاں۔ نوں گوادر ڈیجیٹل کہ شما آئی ءِ حد و ایریاہانا گیش کتا و مزن کتا، آئی ءَ را شما ہما روایت ءَ را وتی یک کوہنین ءَ برقرار کنے و وتی آزاد صحافت ءَ را دیما برے۔ چہ مئے علاقہانا آزاد صحافت، غیر جانبدار ایشوز کہ ہر چیز ہستاں مئے، آہانا شما دیما کارے، مہلوکانی دیما، و اگاں ادارہانی مسئلہ، ادارہانی دیما آہانا شما پیش کنے، مردمانی ایشوزاں و دیما روے و غیر جانبداری را وتی برقرار دارے۔